On garde toujours les formes limites de résonance. Quand je fous nitrobenzène, benzène lié à un groupement attracteur NO2. الحاجة الأولى خصني نكتب خصني نديفلوبي ال NO2 لا ستركتور تاعه. دونك أنا ندير benzène lié بان دوبليزون او موان. هذه la structure تاع ال NO2 fait une charge positive sur l'atome d'azote et une charge négative sur l'atome d'oxygène. On a un groupement attracteur par rapport au benzène. Quand نبدا نرسم les formes limites de résonance, معناتها ال NO2 هو اللي va appliquer ou va provoquer l'effet attracteur. معناتها هو اللي يدي les électrons. Les électrons تاعهم يدي les électrons تاع cycle. نحوس على السيستم كونجوغي تاعي. هنا قلنا الجروبمون نيترو فيه لا ليزون بي هي اللي بارتيسيبي في ليفي ميزومير. هاي لا سيغما ومالك هاي لا بي. هو الاتراكتور معناتها لي زيليكترون يخرجوا من السيكل، يدي لي زيليكترون تاع السيكل، يدي لي زيليكترون تاع هاد لا ليزون بي سيغما بي. et on obtient هاد لا بروميير فورم دو ريزونانس بيان سور اونت كروشي. هنا خرجت من لافلاش منا تولي شارج بوزيتيف هاد الكربون، هنا تولي دوبل ليزون لابي، وهنا تولي اون سامبل ليزون باسكو طلعت في لاتوم دوكسيجين تولي شارجي نيجاتيفمون، الاكسجين يولي شارجي نيجاتيفمون. هنا عندي اون شارج نيجاتيف. هنا لازوت اكسبتا اون ليزون من اكسبتا دي زيليكترون من وخسر دي زيليكترون من، معناتها ما خسر ما ربح، قاعد توجور شارجي بوزيتيفمون لاتوم دازوت. عندك 4 ليزون. هنا كريت اون شارج بوزيتيف في هاد لا بوزيسيون. ومن بعد شا عندي كوم سيستيم كونجوغي هنايا عندي بي سيغما كاز فاكونت. هنايا كاز فاكونت توجور هي اللي غادي تلعب لو رول تاع اكسبتور، ما تلعبش دونور باسكو ما عندهاش دي زيليكترون بوفون الكترون. معناتها الدوبليزون هي اللي تمد لا سيغما. هنا هذا يدخل لها ان الكترون يولي نوتر بوزي شارج بوزيتيف، يدخل لها ان الكترون يولي نوتر. هنايا هاد الكربون خرجت من عنده لا فلاش يولي شارجي بوزيتيفمون. اون اوبتيان هاد لا فورم. معناتها توجور فيت اتونسيون من لي شارج بوزيتيف و نيجاتيف. هنا دخلت لا فلاش كان شارجي بوزيتيفمون يولي نوتر مع اون دوبليزون. هنايا هذا خرجت من عنده لا فلاش يولي شارجي بوزيتيفمون ولا دوبليزون هنا. وهنا تقعد كيما راهي دوبليزون ان او موان ان او موان، وهنا شارج بوزيتيف. ومن بعد لا ميم شوز دوبليزون بي سيغما كاز فاكونت. لا دوبليزون تمد لا سيغما، هنا تولي نوتر ونكري اون شارج بوزيتيف. هنا charge positive, une doublison, 1 au moins plus au moins. On obtient cette forme. On bat le dernier transfert, l'oxygène, on oublie la molécule de départ. L'oxygène, on a doublé une charge négative, il met la sigma, ou la pi, il met la pi. Donc, هذا يخسر un électron يولي neutre. اوكي عندها اون سامبل غادي يلعب لو رول تاع دونور، يخسر ان الكترون يولي نوتر، تولي دوبليزون هنا. وهذا بي تجي هنايا، هذا يربح ان الكترون يولي نوتر. اون اوبتيان لا موليكول دو ديبار. او موان charge positive. اوكي هذا بور لي فور ميزومير تاع لو نيتروبنزين groupement attracteur. دوكا نروحو نشوفو لي فور ميزومير تاع ان اوتر groupement. نشوفو تاع لو كا وين يكون عندنا ان كاربوكاتيون. هاد لا فورم بنزين ليي بان كاربانيون. نديرو كاربانيون. هنا نقول لي اعطيني لي فورم ميزومير تاع هاد لا ستركتور. الحاجه الاولى نديتيكتي وين راهي لا شارج، ورا لو سيستيم كونجوغي تاعي لا شارج اي لوكاليزي كيما نقولوا ليكسي تشارج ولا لا شارج نيجاتيف راهي لوكاليزي سور سات اتوم دو كربون الكربانيون. دونك هو اللي غادي يكون دونور. اللي من دونور يمد لا سيغما، ان سيغما بي، ولا بي تمد هاد لو كربون. اون اوبتيان خرجت من عنده لا شارج يولي نوتر، خرجت من عنده لا فلاش يولي نوتر باسكو كان شارجي نيجاتيفمون يولي نوتر، تولي هنا نوتر
باسكو غادي يخسر الكترون هذاك، وهذا دخلت عنده لا فلاش يولي شارجي نيجاتيفمون. بيان سور عندي لي دو دوبليزون هنا، ومن بعد زيد كمل شارج نيجاتيف تمد لا سيغما ولا دوبل تمد لهاد لو كربون. معناتها يصرا ديبلاسمون تاع لا شارج نيجاتيف في داخل لو سيكل، الموفمون تاع لا شارج نيجاتيف لداخل السيكل. هنا تولي عندي ان دوبليزون لا شارج نيجاتيف تولي هنا. اوكي، هذا يخسر الكترون يولي نوتر، وهذا تدخل له لا فلاش يولي شارجي نيجاتيفمون. ومن بعدك ميم ترافاي يمد لا سيغما ولا دوبل تمد لهاد لو كربون. on obtient cette forme. Et enfin la double le doublé N تاع لا كاز تاع لو كربونيون يمد لا سيغما ولا دوبل تمد هاد لو كربون. N سيغما بي. نعاود نولي لا موليكول دو ديبار اللي رحت منها. شارج نيجاتيف تولي سور سيت اتوم دو كربون، وهنا عندنا دوبلي، هنا دوبلي، وهنا دوبلي. هذا في لو كا تاع forme limite de résonance ou les formes mésomères في لو كا تاع بنزين يكون ليي مع ان كربانيون. نزيد نشوف un troisième cas, un deuxième cas تاع les carbocations qui يكونوا liés مع un benzène, un carbocation lié مع un benzène. شتنا شتنا في الكا تاع الكربانيون هو اللي يمد لي زيليكترون. هنا الكاربوكاتيون هو اللي اكسبتي لي زيليكترون باسكو راه بوفر اون الكترون، بوفر اون الكترون. هذا ريش اون الكترون دونك هو اللي يمد دونور، وهذا بوفر اون الكترون هو اللي اكسبتي لي زيليكترون. اوكي، دونك هذا دونور هذا اكسبتور. معناتها هنايا لا فلاش غادي تروح لمن لهاد لو سونتر. معناتها السيكل غادي يفا جوي لو رول تاع donneur d'électrons pour la sigma, donc pi, sigma, case vacante. Et on obtient cette forme. Tous les indés, accepter des électrons, maintenant les neutres. Ou le carbone, il reçoit des électrons, il les charger positivement. Maintenant, qu'un charge positive, ou la charge positive, déplacement de la charge positive. On va la charge positive pi sigma case vacante. Déplacement هنا charge positive غادي تجي هنا. دوبلي هنايا، دوبليزون هنا، دوبليزون هنا، سامبليزون هنا. ومن بعدك pi sigma case vacante. La charge positive غادي تجي هنا. Et enfin, نعاود هاد pi sigma case vacante. تعاود لا دوبليزون تمد لا سيغما ونخرجو في لا موليكول ديبار تاعنا. شارج بوزيتيف سور سيت اتوم دو كربون، وهنا عندنا دوبليزون، هنا دوبليزون، هنا دوبليزون. دونك هادو هما لي فورم ليميت دو ريزونانس تاع هاد لو كاربوكاتيون. نزيدو نشوفو لو كا تاع بيرول. Les formes limite de résonance tel pyrrole. Pyrrole, c'est un cycle à 5, fait un atome d'azote, fait un doublé, qui participe à l'aromaticité dans le cycle. L'aromaticité dans le cycle. Donc, on a un doublé. Système conjugué, tel pyrrole. La molécule. On a toujours, le centre, il a le rôle de donneur, c'est le doublé de l'atome d'azote, il a le rôle de donneur, il sigma. N sigma pi. Donc il met la sigma ou la pi تمد هاد l'électron. N خرجت من عنده لا شارج، خرجت من عنده لا شارج، donc il est chargé positivement parce que غادي participer بالدوبلي تاعه يولي عنده 4 liaisons. هنا تولي عندي دوبل. هاد لو كربون ربح خسر يولي كيما راه، يقعد كيما راه نون شارجي. الوغ هدايا غادي تدخل عنده اون شارج يولي شارجي نيجاتيفمون هاد الكربون. وهنا دوبل وراي لا شارج نيجاتيف راهي هنايا هي تزيد تروح تمد لا سيغما ولا دوبل تمد لهاد لو كربون. شارج نيجاتيف تولي هنايا. اون اوبتيان هاد لا فورم. بون خصك تعاود تولي لا موليكول دو ديبار. ما كاش شارج هنا.
اوكي هنا شارج بوزيتيف. ومن بعد زيد شا عندنا تين تاو السيستم كونجوغي ان سيغما بي، معناتها لا شارج نيجاتيف تمد لا سيغما ولا دوبل تمد لهذا لو كربون. شنو نولي لازوت يربح ويخسر، معناتها يقعد كيما راه يربح دي زيليكترون منا تولي عندي دوبل ومنا تعاود تولي سامبل اي جوبتيان سيت فورم، تولي دوبل هنايا وتولي سامبل. وقعد توجور عندك 4 ليزون نبارتيسيبي بالدوبلي تاعه، وهنايا عندي اون شارج نيجاتيف وهنا اون دوبل ليزون. ومن بعد تزيد تكمل لا شارج نيجاتيف تمد حتى نولي لا موليكول هذه تمد لا سيغما ولا دوب تمد لهذا لو كربون. on obtient cette forme. La charge négative. Et enfin, la charge négative tu mets de la sigma, n sigma pi. Ou la pi tu mets de l'azote. L'azote a récupérer le double تاعه. تولي عندي هاد la forme. Quand chargé positivement, يربح un électron يولي neutre. On obtient une double liaison هنا, une double liaison هنا. Et j'obtiens la molécule de départ. Donc, هادو هما les formes limites de résonance تاع la molécule de pyrrole.